قېتىم مەيلى كىم، قايسى دۆلەت بولسۇن، خىتايغا مۇناسىۋىتى يېقىنلاشقانسېرى ئۇنىڭكى شۇ دۆلەت بىلەن، شۇ دۆلەتتىكى خەلقىمىز بولسۇن، پائالىيەتچىلىرىمىز بولسۇن، شەرقىي تۈركىستان دەۋاسىغا كۆرسىتىدىغان تەسىرى بىراز ئەكسى تەسىر بولىدىغانلىقى ئېنىق ئەمدى. بۇ قېتىمقىمۇ، ئەلۋەتتە، خەلقىمىز كۈتكەن بولسىمۇ، لېكىن ھېچقانداق بىر تىلغا ئېلىنمىدى شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشىدە ئەردوغاننىڭكى. ئەلۋەتتە، پەلەستىن مەسىلىسى بۈگۈن دۇنيا كۈن تەرتىپى بولغاچقا، ئۇنىمۇ ئۇ يەردىكى يىغىندا ئوتتۇرىغا قويۇپتۇ، مەسىلەن. لېكىن يەنە بۇ ئەڭ ۋەھشىي زۇلۇم بولۇۋاتقان بۇ بىزنىڭ مەسىلىلىرىمىز تىلغا ئېلىنمىدى ئەمدى. بۇ ھەقتىمۇ ئەگەر بىر ئىككى ئېغىز گەپ قىلسىڭىز، مەسىلەن، شۇ بىزنىڭ دەۋانىڭكى، بىزنىڭ مەسىلىلىرىمىزنىڭكى تىلغا ئېلىنماي ئۆتۈپ كېتىشى، شۇ تۈركىيەدەك بولۇپمۇ نۇرغۇنلىغان يۈز مىڭلارچە ئىنسان ياشاۋاتقان بىر يەردىكەن. بۇ بۇرۇنقى مۇشۇ پروگراممىلاردىمۇ دېگەن، 2015 7-ئايدىن ئېتىبارەن تۈركىيە خىتاي بىلەن يېقىنلىشىش سىياسىتىنى ئېلىپ باردى. ۋە ئاشۇ 2015 رامازاننىڭ ئاخىرقى كۈنىدە، بۇ رامازاننىڭكى مۇشۇ ئىپتار يېمەك، تاماقتا ئەردوغان مۇشۇ چەت ئەللىكلەرنى كۈتۈۋالغان بىر زىياپەتتە. بۇ زىياپەتتە شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مەسىلىسى بىراز بەزى مەسىلىلەر گۇمانلىق دېدى. چۈنكى بەزى ۋىدېئولار، رەسىملەر يالغان دەيدۇ. شۇنىڭغا ئۇ يەردىكى زۇلۇم مەسىلىسىمۇ گۇمانلىق دەيدۇ. يەنى زۇلۇم بارمۇ يوقمۇ ئېنىق ئەمەس دەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ تۈركىيەنىڭكى TRT بولسۇن، ئانادولۇ ئاژانس بولسۇن، بۇلار ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستانغا بېرىپ بىر قانچە رەسىم، ۋىدېئو تارتىپ كەلدى. يەنى ئۇيغۇرلار قانداق راھەت ياشاۋاتقانلىقىنى، ئاشخانىدا قانداق ياشاۋاتقان، جامىدە، مەسچىتتە ناماز قىلىۋاتقانلىرىنى كۆرسىتىپ، بۇ يەردە مۇشۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ تەشۋىق قىلغاندەك بىر ئەھۋال يوقكەن دېگەن بىر خۇلاسىنى كۆرسەتتى. بۇ بىر. ئىككىنچىسى، مۇشۇ 2015نىڭ 4-ئايدا تۈركىيە مۇشۇ خىتايغا ئېلىپ بارىدىغان سىياسەتنى قانداق قىلىمىز دەپ بىر يېپىق يىغىن قىلغان. بۇ يىغىننىڭكى خۇلاسە ئەمدى خىتاي بىلەن ئېلىپ بارىدىغان بۇ دىپلوماسىيە مۇناسىۋەتتە ئۇيغۇر مەسىلىسىنى قايرىپ قويۇش لازىم. يەنى بۇ مۇناسىۋەتتىن چىقىرىۋېتىش لازىم. خوش. بۇنى مۇشۇ بۇلغارىستاننىڭ مىسالىنى كۆرسەتكەن بولدى. چۈنكى ئۆز ۋاقتىدا بۇلغارىستاندا نۇرغۇن تۈركلەر بار، بىز ھەممىمىز بىلىمىز. بۇ تۈركلەرمۇ مۇشۇ سىياسەتكە ئارىلاشقان، پارتىيە قۇرغان دېگەندەك. پەقەت بۇلغارىستاندا بۇلار تۈركىيەنىڭكى ئادىمى دەپ، شۇنىڭغا بۇ بۇلغارىستاننىڭ ئىچكى مەنپەئەتلىرىگە زىيان بېرىۋاتىدۇ دەپ. چۈنكى تۈركىيە مۇشۇ بۇلغارىستاندىكى تۈرك خەلقىنىمۇ قوللىغانچۇ، ئوچۇق ئاشكارا، ئىقتىساد جەھەتتىن، سىياسەت جەھەتتىن. كېيىن شۇنىڭ بىلەن بۇ بۇلغارىستان تۈركىيە مۇناسىۋىتى يىرىكلەشكەندىن كېيىن، تۈركىيە ھەمدە ماۋۇ بۇلغارىستاندىكى تۈرك تەشكىلاتلارمۇ، سىلەر بەك ئارىلاشماڭلار، بىز بۇلغارىستانلىق تۈركلەر، شۇنىڭغا بىز ئۆزىمىزنىڭ ئىشىنى ئۆزىمىز قىلىمىز دېگەندىن كېيىن، تۈركىيە ئارىلاشمىغاندىن كېيىن ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىمۇ ياخشىغا قاراپ ماڭدى ئەمدى. بۇ مىسالنى بېرىپ تۇرۇپ، خىتاي بىلەن مۇشۇنداق بىر مۇناسىۋەتنى ئېلىپ بارساق، ئۇيغۇر مەسىلىسىنى قايرىپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇناسىۋەتلەر يېقىنلىشىدۇ دەپ قارار بەرگەن. ۋە 2015تىن كېيىن مۇشۇ بايرامنىڭ بىرىنچى كۈنىدە جۇمھۇر رەئىسى ئەردوغان خىتاي زىيارىتىگە بارغان. ۋە بايا دېگەن مۇشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنىڭكى ھېلىقى جامائەت يىغىنىغا قېتىلغان. شۇ ۋاقتىدا شى جىنپىڭ ئوتتۇرىدا ۋە ئىككى تەرەپتە ئەردوغان بىلەن پۇتىن بارتى. شۇ ۋاقتىدا تۈركىيەگە بەرگەن ئەھمىيىتىمۇ يۈكسەكتى. ئۇنىڭدىن كېيىن ئېچىلغان يىغىندا بۇنداق بىر ئەھۋال بولمىدى ۋە بەزى يىغىنلارغا جۇمھۇر رەئىسىمۇ قېتىلمىدى. ھەمدە تۈركىيە خىتايدىن كۈتۈۋاتقان ئىقتىسادىي جەھەتتىكى بۇ ئوڭايلىقلار، تىجارەت جەھەتتىكى ئوڭايلىقلار بولۇپمۇ تىجارىي تەڭپۇڭسىزلىقنى تۈزىتىش جەھەتتە، مەبلەغ سېلىش جەھەتتە بىر كۈتكەندەك بىر سەۋىيە كەلمىدى ئەمدى. تۈركىيەگە مىڭ نەچچە يۈز خىتاينىڭ شىركىتى ئېچىلدى، ئەمما تۈركىيەگە سالغان مەبلەغلەر بەك ئۇششاق، بەك كىچىك. شۇ ئېلېكتىرىك ماشىنا نېمىلىرى بار، مەبلەغ سېلىۋاتىمىز دەپ. ئەمما ئۇنىڭكىمۇ مەسىلە باشقا، يەنى تەپسىلىي كىرمەي. يەنى دېمەكچى بولغىنىم، تۈركىيە 2015، بۈگۈن 2025، 10 يىلدىن بېرى خىتاي بىلەن يېقىنلىشىمىز دەپ مۇشۇ مۇناسىۋەتنى قۇرۇپ كەلگەن. ھەتتا شى جىنپىڭنىمۇ ئۈچ تۆت قېتىم تۈركىيە دەۋەت قىلغان ۋە كەلمىدى ئەمدى. شۇنىڭغا بۇ ئىككى دۆلەت مۇناسىۋىتىندە تۈركىيەنىڭكى كۈتكەن ئۇ سەۋىيە، ئۇ كۆرۈنۈش ھازىرغىچە تېخى ئەمەللەشمىدى. خوش. شۇنىڭغا بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتتە چوقۇم ئۇيغۇر مەسىلىسى كۈن تەرتىپكە كېلىدۇ. ئەمما بايا دېگەندەك ئۇيغۇر مەسىلىسىنى قايرىپ قويغاچقا، ئۇيغۇر مەسىلىسى ھەققىدە بىر سىياسەت جەھەتتە ياكى دىپلوماسىيە جەھەتتە بىر گەپ يادا بىر سىياسەتنى ئېنىق، ئوچۇق دېمەيدۇ. ئەكسىچە، ئەمدى خىتاي تۈركىيەگە دەيدۇ، تېررورىزمگە قارشى ھەمكارلىق قىلايلى دەيدۇ. تۈركىيەمۇ دەيدۇ، تېررورىزمغا قارشى ھەمكارلىق قىلىش لازىم دەيدۇ. ئەمما ھەر ئىككى دۆلەتنىڭ دەۋاتقان تېررورىزم، تېررورىستلار باشقا. باشقا، باشقا. تۈركىيەنىڭ دەۋاتقان PKK ۋە FETÖ، FETÖچىلەر. خىتاينىڭ دەۋاتقان ئۇيغۇرلار. ئۇيغۇرلار. يەنى ھەممىسى ئىككى تەرەپتە بىر تېررورىستقا قارشى ھەمكارلىق دەيدۇ، ئەمما قايسى تېررورىستقا قارشى ھەمكارلىق قىلىشتىمۇ ئېنىق نەرسە يوق. يەنى دېمەككى، مۈجمەل ئىپادە بىلەن ھەممىسى ئۆزىنىڭكى ئىستىگەن سۆزىنى دەۋاتىدۇ. ئەمما ئاۋۇ نۇقتىغا تەگمەيۋاتىدۇ. خوش. يەنى مۇنداق يىغىپ كەلگەن چاغدا تۈركىيە ئۇيغۇر مەسىلىسىندە، يەنى خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتە ئۇيغۇر مەسىلىسىنى ھەققىدە بىر ھەل قىلىش ئۇسلۇب ياكى ھەل قىلىش چارىلەرنى تېخى ئىزدىگىنى يوق. ئىمكان بولسا، بۇ ئۇيغۇر مەسىلىسى ئىككى دۆلەتنىڭكى مۇناسىۋىتىنى بۇزمىسا دەيدىغان كۆز قاراشلار بار. بۇنى تۈركىيەدە نۇرغۇن ژۇرنالىستلار دەيمىز، مۇتەخەسسىسلەرمۇ دەۋاتىدۇ بۇ گەپنى. ھەتتا مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى خەلقئارا كۈن تەرتىپتە قويۇق، يەنى تولۇق مۇنداق چىققان ۋاقىتلاردا، مىسال، 2019-2022 ئارىسىدا تۈركىيەدىمۇ نۇرغۇن ئادەملەر شۇنى دېدى. يەنى ئامېرىكا خىتاي بىلەن كۈرەش قىلىش ئۈچۈن ياكى رىقابەت قىلىش ئۈچۈن ئۇيغۇر مەسىلىسىنى بانا قىلدى. خوش. يەنى ئۇيغۇر مەسىلىسى مۇنداق بىر نەرسە يوق، بانا قىلىۋاتىدۇ. ھەمدە ئۇيغۇر مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئەكىپ تۇرۇپ، تۈركىيەگە تېڭىپ، تۈركىيە خىتاي مۇناسىۋىتىنى بۇزۇۋاتىدۇ دېگەن نۇرغۇن گەپ سۆزلەرمۇ بار. ساراڭلارچە، توغرا. شۇنىڭغا تۈركىيەنىڭكى مەيلى مۇشۇ ئاكادېمىسىيەنلەرنىڭ ئارىسىدا بولسۇن، دىپلوماسىي ئائىلىسىدە بولسۇن، تىجارەت ۋە مۇشۇ ئىقتىساد ساھەلەردە بولسۇن، بۇ يەردىكى ئادەملەر ئۇيغۇر مەسىلىسىنىڭ مۇشۇ ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى بۇزمىسۇن دەيدىغانلار ئەمدى. توغرا. تەبىئىي، تۈركىيەدە نۇرغۇن خەلق ئۇيغۇرلارغا ھېسداشچىلىق قىلىدۇ. ئەمما قىلغان ھېسداشچىلىق مۇشۇ نېمە، فىلىستىنلىقلارغا قىلغاننىڭ مىليوندا بىر ئەمەس ئەمدى. خوش، خوش. مۇنداق بىر ئەھۋال بار. شۇنىڭ بۇنداق بىر شارائىتتا، يەنى ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا جىق ئېلىپ يۈرمەيلى. ئۆتكۈزۈۋەتسەك ئۆتكۈزۈۋېتەيلى. بايا مەن دېگەن مۈجمەل ئىپادىلەر بىلەن ئۆتكۈزۈۋەتسەك ئۆتكۈزۈۋېتەيلى دەپ، مۇشۇنداق قىلىپ كېلىۋاتىدۇ ئەمدى. خوش. خوش.